سلام بر همه شما عزیزان، امیدواریم همه شما خوب هستید. ما امروز درس چهارم را میخونیم. درس چهارم امروز ما مکان‌های تاریخ می باشد. مکان‌های تاریخی و باستانی بہت ہی قدیمی جگہ ہیں، مکانات آج ہم اس عنوان سے پڑھیں گے. واجه جدید هم داریم که اینا رو میتونید شما بخونید. درک رهنما، سوخت قبر، گودال، دفن کردن و غیره. بیاید اهداف امروز ما در این درس چه می‌آموزیم؟ خب، یک، با واژه‌های مربوط به توصیف مکان‌های تاریخی آشنا می‌شوند. برخی از فعل‌هایی را که با حرف اضافه به استفاده می‌شوند می‌آموزند. بہت سارے افعال ہیں کہ جو بے سے پڑھتے ہیں، سٹارٹ ہوتے ہیں، بے ہم خوردند، اور اسی طرح باقی، اور اسی طرح بعضی فعل ہیں کہ جو آج سے استعمال ہوتے ہیں، استفادہ کرتے ہیں، وہ بھی ہم یاد کریں گے. یاد میگیرند که کدام فعلها با حرف اضافه در استفاده میشوند. در سے بھی کون سے افعال سٹارٹ ہوتے ہیں وہ بھی آج ہم پڑھیں گے. روش گزارش نویسی درباره مکان‌های تاریخی را می‌آموزند کہ کیسے اگر ہم انشاء کسی بھی تاریخی مکان اور محل اگر ہم لکھنا چاہیں، مضمون لکھنا چاہیں، تو کس طرح ہم لکھ سکیں گے. شش، با روش کامل کردن فرم‌های نظرسنجی بازدید از امکان تاریخی آشنا می‌شوند. خب بیایید حرف اضافه به فعل‌های خاص. حرف به جو فعل خاص پہ لگتا ہے وہ کس طرح ہے؟ کہتے ہیں کہ لطفاً جمله ها را بخونید و آنها را به تصویرهای مناسب وصل کنید. یک، ما بعد از دیدن مکان‌های تاریخی به خانه برگشتیم. به خانه یعنی گھر کی طرف لوٹے، برگشتیم لوٹے. دو، گردشگران همیشه به روستای ما می آیند. دوستانم دیروز به یکی از گردشگران کمک کردند. استاد تاریخ به سوالهای گردشگران جواب داد. من برای دیدن مکان‌های تاریخی به یزد می روم. دوستان به گردشگران برگه رهنما ہدیہ می دهد. اب دیکھیں ان میں جو آپ کو الف ب پ ت س و جیم لگے، آپ نے یہاں پہ جملے کے آگے سلیکٹ کر دینا ہے. تمرین میں دیکھیں، مشخص کرنا ہے آپ نے کہ بے حرف اضافہ کہاں پہ آیا ہے، فعل کے ساتھ جو اضافہ ہوا ہے. خواندن میں دیکھیں، متن زیرا بخوانید. شہر سوخته، ایسا شہر جو کہ گلا سڑا ہے. خب، من اهل لبنان هستم و 35 سال دارم. سال گذشته من به ایران آمدم و به شهر زابل رفتم. از دوستانم شنیده بودم که در نزدیکی زابل مکانی به نام شهر سوخته وجود دارد. کہ میں لبنان سے ہوں، 35 سال کا ہوں. پچھلے سال ایران آیا تھا اور ایران کے شہر زابل میں گیا اور اپنے دوستوں سے سنا ہوا تھا کہ اس کے نزدیک ایک مکان ہے، ایک جگہ ہے کہ جس کا نام شهر سوخته ہے. خیلی دوست داشتم این شهر را ببینم. این شهر در ایران در 56 کیلومتری زابل در استان استانبول جان قرار دارد. 56 کلومیٹر کی مسافت پہ ہے زابل سے یہ والا مقام. وقتی به زابل رسیدم یک باستان شناس به من کمک کرد تا شهر سوخته را بهتر بشناسم. اسم او آقای سجادی بود. خب، باستان شناس یعنی جو کہ کسی بھی علاقے کے متعلق جانتا ہوتا ہے، اس کے پاس معلومات ہوتی ہے، چپے چپے سے جانتا ہے، جگہ کو پہچانتا ہے، راستوں کو پتہ ہے، راستوں کا، اسے کہتے ہیں باستان شناس. اس کا نام سجادی تھا. او به من گفت شهر سوخته نام یک شهر تاریخی است که 2 بار سوخته است. ایسا شہر جو کہ تاریخی ہے اور 2 مرتبہ جیسے کہ آگ لگی ہے اس کو یا گلا سڑا ہے. اما اسم اصلی آن معلوم نیست. از او سوال کردم که این شهر چقدر جمعیت داشت و مردم آن چه شغلی داشتند. کہ جب یہ شہر آباد تھا تو اس کی کتنی
جمعیت تھی، کتنے لوگ تھے اور ان لوگوں کا کاروبار کیا تھا. آقای سجاد بمان الله بخانزاد و گفت شهر سوخته حدود 55,000 نفر جمعیت داشت و مردم آن بیشتر کشاورزی و کفاشی میکردند. 55,000 افراد یہاں پہ موجود تھے جن کا کام کھیتی باڑی کرنا اور جو جوتوں کو گرہ لگاتے وہ کام تھا. خوب، من باز همیشان سوال کردم چه چیزهایی از شهر سوخته کشف شده است کہ ابھی کون سی چیزیں ہیں کہ جو اس شہر سے نکلی ہیں، وجود میں آئی ہیں. آقای سجادی به من جواب داد مهمترین آثار این شهر خانه های سوخته است. گھر ہیں جو گلے ہوئے ہیں، سوختے ہوئے ہیں. یہ بہت مهم ہے کہ جو آثار قدیمہ میں شامل ہیں. ہر خانے 1050 تا 1060 میٹر است. 150 سے 160 میٹر ہر کمرہ ہے، ہر گھر ہے. 5 تا 6 اتاق دارد اور ہر گھر کے 5 سے 6 اتاق ہیں، کمرے ہیں. در سال 1972 میلادی اولین قبر در شهر سوخته کشف شده است. پہلی جو قبر ہے وہ یہاں پہ نکالی گئی یا وجود میں آئی یا دیکھی گئی. خب، یکی از مهمترین قبرها گودال ساده‌ای بوده است که مرده را با اشیا و غذا در آن دفن می‌کردند. کہ ان میں جو مهمترین جو قبر تھی، گہری جو قبر تھی، گودال یعنی گہری جو وہ سادہ تھی کہ لوگوں نے اس مردے کے ساتھ کھانے پینے کی اشیاء بھی دفن کر دی تھی. 4800 سال قبر در یکی از قبرها یک چشم مصنوعی کشف شده است. ایک جو آنکھ جو مصنوعی آنکھ ہوتی ہے وہ بھی ملی. این چشم مصنوعی در چشم چپ یک زن 25 تا 30 سال قرار داشت. یہ جو مصنوعی آنکھ تھی وہ ایک 25 سے 30 سالہ نوجوان لڑکی یا عورت کے ساتھ رکھی ہوئی تھی. اولین جراحی مغز در شهر سوخته انجام شده است. در پایان سفر من از آقای سجادی خیلی تشکر کردم و به کشورم برگشتم. خب، تمرین میں دیکھیں جو فعل ہے خاص جو ہم نے پڑھے ہیں اوپر بے والے وہ آپ نے سلیکٹ کرنا ہے. تمرین میں دیکھیں با توجه به تصاویر زیر یک جمله بنویسید. مثال دیکھیں ما همیشه به گردشگران کمک میکنیم. گردشگران شهر یزد. مثلا گردشگران همیشه به شهر یزد سفر میکنند. اسی طرح باقی شماره 2 سے 4 یہ جو نا آپ تصویر کو دیکھ کر ان کو اپنے جملوں کو بنانا ہے. آپ کا ہوم ورک ہو جائے گا. آگے چلتے ہیں. حرف اضافه از. حرف بے ہم نے پڑھا ہے. از سے ہم دیکھتے ہیں فعل خاص ہیں یہ. خاندان حروف روابط میں سے ہیں یہ. جملوں کو آپ نے پڑھنا ہے اور ان کو تصویر کے ساتھ اٹیچ کرنا ہے. من برای رفتن به مکان‌های تاریخی از نقشه استفاده میکنم. ما صنایع دستی را از شهر تاریخی اصفهان خریدیم. من آدرس مکان تاریخی را از یک نفر پرسیدم. من خیلی از اسکلت انسان میترسم. من و پاتریک از حرم عکس گرفتیم. من دیروز از شهر تاریخی کاشان برگشتم. اٹیچ کرنا ہے. حرف اضافہ بھی اس میں سے آپ نے سلیکٹ کرنا ہے. خاندان جو پیراگراف ہے وہ ہم نے پڑھنا ہے. اسم من سلمان است. من عاشق شهرهای تاریخی هستم. سال گذشته با یکی از دوستانم به شهر خرم‌آباد رفتم. شهر بسیاری زیبایی بود. از آن شهر یک نقشه رهنما خریدم. ما برای پیدا کردن مکان‌های تاریخی از نقشه استفاده کردیم. در نقشه یک مکان تاریخی را پیدا کردیم. اسم آن مکان کله فلک الافلاق بود. از یکی از اهالی خرم‌آباد ادرس کله را پرسیدیم. اب یہ جو فلک الافلاق یہ قلعہ ہے کہ جو خرم‌آباد میں واقع ہے. این قلعه زیبا و دیدنی در مرکز شهر خرم‌آباد روی یک تپه قرار داشت. یہ خرم‌آباد جو شہر ہے
اس شہر کے مرکز میں ایک بہت بڑی اونچی جگہ پر یہ واقع ہے. من و دوستم از بیرون این کله خیلی عکس گرفتیم. سپس داخل کله رفتیم. زمان ساخت این کله معلوم نیست که کب یہ بنایا گیا، اما گفتند این کله حدود قرن سوم میلادی ساخته شده است. 3 صدی میں بنایا گیا ہے. کارشناس کله می گفت نام مشهور آن کله فلک الافلاک است. فلک الافلاک به معنی آسمان نوح و بالاترین آسمان است. فلک الافلاک یعنی نوا آسمان اور سب سے بڑا آسمان. وقتی من و دوستم در حیات قدمی زدیم یک تابلوی رهنما دیدیم. روی این تابلو مطالبه نوشته شده بود کله فلک الافلاک 5300 متر است و دیوارهای بلند و محکمی دارد. در این کله 2 حیات